سجال سان ملي آهين؟ ڇا چيائين لالا جي باري ۾؟ چئبي ته لالا کي اڃا هوش ناهي آيو، پر رب جي ذات مان نااميد نه ٿيو. ڊاڪٽرن کي اڃا اميد آهي ته همراهه کي بچائي وٺنداسين. رب ڀلائي ڪندو. اسان کي ساهه تڏهن پوندو جڏهن لالا هوش ۾ ايندو. ها مينا، اسان جو ساهه مٺ ۾ آهي. جوان پٽ موت جي بستري تي ستو پيو آهي. اسان کي آرام ڪيئن ايندو؟ هوتو، سجاول اهو ٻڌايو ته لالا جي مٿان گوليون ڪنهن هلايون؟ چئي پيو ته اهو ڪم نواب خان جو آهي. وڌيڪ لالا ٺيڪ ٿي اچي ته اصليت جي خبر پوء پوندي. خبر ناهي الله سائين اسان کان ڪهڙا امتحان ٿو وٺي. وزير جو ڏک اڃا دل مان نڪتو ئي ڪونهي ته لالا وڃي موت جو بستر وسايو آ. مالڪ سائين پنهنجي مهر ڪري. باقي هو تون مان لالا جو صدمو برداشت ڪونه ڪري سگهنديمانء. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.